أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قاف ألف زبر قا قاف ألف زبر قا لام زبر لا لام زبر لا قال قال صاد زير سي صاد زير سي را ألف زبر را را ألف زبر را سرا سرا طا زبر طا طا زبر طا صراط صراط ها خڑا زبر ها ها خرا زبر ها ذال ألف زبر ذا زال ألف زبر ذا هذا ها ذا ذال خڑا زبر ذا زال خرا زبر ذا لام زير لي لام زير لي ذالي ذالي كاف زبر كا كاف زبر كا ذلك ذلك كاف ألف زبر كا كاف ألف زبر كا نون واو پیش نو نون واو پیش نون كانو كانو قاف ألف زبر قا قاف ألف زبر قا لام واو پیش لو لام واو پیش نو قالوا قالوا لام زبر لا لام زبر لا ها الٹا پیش ہو ها قلنا پیش هو له له سين واو زبر سو سين واو زبر سو فا زبر فا فا زبر فا سوف سوف قاف واو زبر قو قاف واو زبر قو لام دو پیش لن لام دو پیش لن قول قول فا یا ذر فی فا يا زر في ها ذر ہی ها زر هي فیہ فيه نون واو پیش نو نون واو پیش نون حا یا ذر حی حا يا زر حي نوحی نوحي ها ذر ہی ها زر هي نوحیہ نوحيه با زیر بی با زر هي ہا کھڑی دیر ہی ها کڑی زر هي بیہی به لام یا زبر لی لام يا زبر لي سین زبر سا سين زبر سا لیسا ليس با یا زبر بی با يا زبر بي نون زبر نا نون زبر نا بینا بين عین زبر ع عين زبر ع ذال ألف زبر ذا لام ألف زبر را عذا على با دو زبر بن با دو زبر بن عذابا عذابا ميم زبر ما ميم زبر ما تا ألف زبر تا تا ألف زبر تا متى متى عين
دو زبر عن عين دو زبر عن متاعا متاعا قا زبر قا قاف زبر قا غين खड़ा زبر غا غين خلا زبر غا طغى طغى شين زبر شا شين زبر شا كاف واو بشكو قاف واو بشكو شكو شكو را دو زبر رن را دو زبر رن شكورا شكورا غين زبر غا غين زبر غا فا واو بشفو فا واو بشكو غفو غفو را دو زبر رن را دو زبر رن غفورا غفورا دال ألف زبر دا دال ألف زبر دا واو उल्टा पेश वू واو उल्टा पेश वू दावू दावू दाल जबर दा दाल زبر دا दावूदा दावूदा खा वाव जबर खौ خا واو زبر خو फा दो जेर फिन فا دو زير فين खौ फिन خوف या वाव जबर यौ يا واو زبر يو मीम दो जेर मिन ميم دو زير مين यौ मिन يوم قاف या ذر ती قاف يا زرقي لام زبر لا لام زبر لا طيل قيل حا يا لر حي حاء يا زرقي لام زبر لا لام زبر لا حيلة